تقطع لي الفيديو في لا كيسيون نيميرو 10. المهم انا نحاول نعاودو. دونك بالنسبه لكيسيون نيميرو 10 قال لك دو كومبيان دون اون فو فاريي ليبيسور دو لا لامب بور سبستيتيي اون فرانج سومبر ا اون فرانج بريون. دونك الله يرضي عليكم تشوفوا معايا مزيان في هاد لا كيسيون مزيان. دونك حنا باغيين لا فارياسيون ديال ليبيسور في لا كيسيون نيميرو 10. اون شكون هو اللي عنده علاقه باش بليبيسور او هو لورد دانترفيرونس. اون بي ديجا حنا حسبنا بي، قلنا ان بي هو 2 ان او ديفيزي باغ لامدا ناقص دي او كاري فوا او سور ان فوا لامدا فوا اف او كاري بلس ان دومي. متفقين معايا ولا لا؟ دونك حتى هنا مزيان. دونك الا لاحظتوا معايا مزيان، الا بغينا حنا لا فارياسيون ديال دلتا او اونتر شناهو فرونج بريون اي فرونج سومبر، حيت هي هادي اللي باغيين هو هنا شنو قال لك دو كومبيان دون اون فو فاريي ليبيسور de la lampe pour substituer une frange sombre à une frange brillante. يعني le passage من البريون sombre. دونك اش غندير هنا دلتا حتى هنا ندير هنا دلتا. دونك الا درت هنا دلتا بي حتى هنا ندير دلتا لهادو كاملين. دونك هي 2 ان او سور لامدا ناقص دي او كاري فوا او سور ان فوا لامدا فوا اف او كاري بلس ان دومي. فوالا. دونك الا درت هنا دلتا بي دونك غتولي هنا 2 ان او 2 ان سور لامدا كونستانت. دونك شكون ولا ندير لي دلتا هو او. دونك دلتا او بحيث هنا كاين البرودوي ناقص دي او كاري سور ان و لامدا و اف كاري كونستانت. شكون ولا ندير ليه الفاريابل هو او زائد ان دومي راه كونستانت. الا درتي شي حاجه كونستانت درتي ليها دلتا دونك شحال تعطيك هادي؟ تعطيك زيرو. دونك يولي عندي ان دلتا بي اش كتساوي لنا نعملو بدلتا او غتولي عندنا دلتا او فاكتور ديال 2 ان سور لامدا ناقص دي او كاري سور ان لامدا فوا اف او كاري. متفقين معايا ولا لا؟ دونك حنا باغيين نحسبوا شنو بغينا نحسبوا دلتا او. دونك واحد الحاجه واحد نوطي بيان مهمه. دونك دلتا بي كتساوي واحد سي الا كانت اونتر دو فرانج successifs de même nature. Delta P كتساوي ان دومي si entre deux franges différentes de nature. متفقين معايا؟ يعني ملي كنقول ميم ناتور يعني بريون الا كانت بريون مع بريون دلتا بي تاع الا كانت سومبر مع سومبر دلتا بي تاع اما الا كانوا ديفيرون راه بيناتهم شحال ان دومي. وهادشي راه عارفينو حنايا. دونك الا رجعنا هنايا دونك دلتا بي حنا راه عندنا اونتر شناهو قال لك هنا دو كومبيان دون اون في فاريي ليبيسور de la lampe pour substituer une frange sombre à une frange brillante. Donc حنا باغيين بالفرانج بريون sombre. دونك دلتا بي شحال نعوضها باش بان دومي غتساوي لنا هي دلتا او فاش نديرو هنايا مقام مشترك غتولي عندنا هي ان لامدا فاش في اف كاري. دونك هادي شنو ناقصها غتولي هي 2 ان او كاري فوا اف او كاري ناقص دي او كاري. دونك من هنا نلقاو ان دلتا او اش كيساوي غتولي عندنا هي ان لامدا فوا اف او كاري ديفيزي باغ شناهو 2 غتولي عندنا 4 ان او كاري فوا اف او كاري ناقص 2 دي او كاري. دونك هو هذا ليكسبريسيون ديال دلتا. كنتمنى من الله انكم تكونوا استفدتوا من هذا التمرين. وهذا التمرين راه مهم وبزاف. الا خدمتوا هذا التمرين وخدمتوا داك التمرين اللي ديجا لحشوا لكم في لام افاس باراليل يعني كاع لي كيسون بوسيبل اللي موجودين في لام افاس باراليل راه جمعناهم في هاد 2 زيكزارسيس. والله يسهل عليكم في امان الله.